السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا ہے سنگت ساری ٹھیک ہوسی، خیر خیریت اچ ہوسی۔ سنگت، تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل ڈھول سرائیکی ولاگ۔ سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، ویڈیو کوں مکمل ݙیکھسو، لائک we ضرور کریسو، کیونکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاݙے کنے آسانی نال پہنچ ونڄے۔ باقی سنگت، اڄ ݙینہوار ہے خمیس دا، فجر کوں جمعہ، خیر خوشی دے نال اساں کھڑے ہیں اس ٹائم گھر۔ اتھاں کر بور چلیندے ہیں، تہاکوں سارا ماحول ݙکھیندے ہیں۔ پاݨی لیندے ہیں جھنجھݨ اچ، ݙیہدے پیو جھنجھݨ تسا پیا پاݨی کنے۔ ایکوں پاݨی لیندے ہیں، تہاکوں ماحول ݙکھیندے ہیں ولا۔ باقی جیڑھے نویں دوست ساݙی ویڈیو تے پئن، چینل سبسکرائب کر گھنسن، کمنٹ ضرور کرسن، محبتاں ونڈیسن۔ باقی انشاءاللہ کل کوں ہے جمعہ، انشاءاللہ کل کوں دوستیں کوں ملسوں۔ بٹ گپ توں پچھلے جمعے ݙٹھا ہووے، عقیل بھائی، شہزاد بھائی سارے کٹھے ہن۔ ایں پھیرا وی انشاءاللہ انہاں نال رابطہ کریسوں، شعر و شاعری کرویسوں، ݙوہڑے سݨ سݨے کنے تہاکوں وی ضرور سݨویسوں۔ باقی ایویں کل وی ذرا مصروف رہ ڳئے، کل نہیں سے ولاگ بݨا سڳے، ایویں بزی رہ ویندے ہیں، کیونکہ ولاگ بݨاوݨ دی محنت لڳدی ہے، ٹائم لڳدے، ٹائم کڈھݨا پوندے۔ تہاکوں پتہ ساݙی گزران ایہا ڄٹاکی والی، کم وچ ہر ویلے مصروف ہیں، ٹائم نکلدے نہ کشا۔ اڄ میں ایہ پاݨی لینے، تے چلو میں کہ نکمے کھڑے ہیں، سنگت کوں ماحول ݙکھا چھوڑینے خیر نال۔ اے حال ہے۔ باقی میکوں اے وی ݙسیسو، اے آئی فون جو اساں رزلٹ ویڈیو بݨیندے کھڑے ہیں، ساکوں یار ایڈٹ کرݨ ݙا نہیں آندیاں۔ جیڑھے دوست کوں ایڈٹ کرݨ ݙا آندیاں ہن یار، کمنٹس کریسی، ساکوں طریقہ کار ݙسیسی یار۔ ݙیہدے پئے تے ویوو دا موبائل اے ہے، اے آئی فون دے ویڈیو بݨیندے کھڑے ہیں اساں۔ ݙیہدے پئے وے، اے ویوو دا ہے۔ باقی ہݨ ݙکھیندے ہیں تہاکوں ماحول اساں۔ اے بور سیٹ کرنے، ٹوٹا کسی دے پئے، او بھرا کھلیندے پئے، پر تہاکوں ڄل کے میں ݙکھینداں۔ تے ہݨ بور سیٹ کرنے، پاݨی لیندے ہیں۔ انشاءاللہ ساݙے کل دے ولاگ دا تساں انتظار کریسو۔ کل دا ساݙا ولاگ او وی آئی پی، انشاءاللہ مزہ چویسی تہاکوں۔ کافی دوستاں کوں ملسوں انشاءاللہ۔ شعر و شاعری سݨسوں، ݙوہڑے وی سݨسوں، تہاکوں وی سݨویسوں۔ سنگت ݙیہدے پئے وے، اے بور چلائے سے خیر نال۔ کسی بݨے سے اے پاݨی لڳاندے جیڑھے بور چلائے سے، ݙیہدے پئے تلے پاݨی ہے جھنجھݨ۔ اے پاݨی ویندا پئے، ݙیہدے پیو۔ اے پہلی وکڑی پاݨی لڳاندے، اے اوں پرلے بھوں تک پلاوݨی ہے، اے تک۔ باقی انشاءاللہ اڄ دا ولاگ بݨاوݨ مقصد اے، چلو میں کہ پاݨی ایویں لائی کھڑے، سنگت کوں ماحول ݙکھا چھوڑوں۔ اتھاں وی جھنجھݨ آدھی پئی رہیسوں، بعد ویلے سریاں۔ انہیں ڈھائی ترے ویگھے سریاں رہیسوں۔ باقی فی الحال تے گھندے پئے اجازت، انشاءاللہ ساݙے کل والے ولاگ دا انتظار کریسو۔ کل دا ساݙا ولاگ وی آئی پی ہوسی انشاءاللہ۔